سلام كما يتمسيو زخركم تخاطلتي فنوير تي في ساعة تأخيلون لو معرف عسرات حساس تزالو زينا مسنادو حيزلكم قريبا زلخو أديب عبدين مكتالكم بخبرنا عدمكم فلما أرسل زينا استكبر مدبات بعلامات رأي منستري كم إذن كم زقباء منستر لو القبراب أزخاخيرا بايتو زبا عن سبات فتعمل نتوت أنه مدبات المعت قمقم أخيبا أبكر أكيدو أب أقر مخل نو زبا أمن حيلي بستخايد دهساسا مصنعتي بركت انتاوي أسرات هيوت ترخيبو أب زيناتات وصاء جرمن نقطر السراوي تابلع الحمسة شح كتعبين مقانا قلتا أوروبا حبرت أبسطن إسان حموشن يوكرين 31 بليون دولار فاينانس أو دقف كم تقبر أفريتو أب نيجيريا بستخص تحدقات غدقت بوحدو 35 سبات كم زموتو طوالي حول زرزر زينا استكبر مدبات بعلامات رأي المنستري كم إذن كم زقباء منستر عيون محبرا ودحنسن ويزرلو القبراب الزخاخيرة وكل إريناي ناتاني عبيو بملكع زبزاب زدالو تحستو قرمسكال قرزقير كوربويو زتكبر مدبات بتلقخو علامات رأي المنستري كم إذن كم زقباء منستر عيون محبرا ودحنسن ويزرلو القبراب بعسة تشعتن عسران تحساس أبسمرا أبستخايد قمقام الزخاخيرة أبت زقربت صبصاب أبكل تشحن 24 منقستي لعلم 244 مليون نقفة دبس نسدرا سوات كم زغفلة أب وصائد زنور زيغاتات زل أخوه لعل شدشت مليون نقفة دما نحاد شحن 277 زملكة نسدرا سوات كم استماء رقحة تقليسو بزي كازي نثنا بيت حربية السنكلان كينات لعلي 46 مليون نقفة وصايتات كم استقبره نزثاماتن قدات ايدسن لعلي حد نتبي 4 مليون نقفة حجز كم استوهبه كمون اموقاد مخنشاب دك انستيو مرعات حث عدمن حدقنيا والفتات نزتوكوره سفيح قصقصات كم استخايدة تحبيرو نمدبات متياس قمات زيقاتات بزمل كدما 520 كلتن صدرابيتات بكارو 3 بنقص نقدي 60 كلتن بطريت 9 دما بمفر النهبن معارن زركبوهم بدمر 11855 زيغاتات كم استطايسو تحبيرو كفل عيو بوغنو كلتا 665 دليت سرح كم زغبون كلو كلتا 509 كفوت بوتا سرح كم استرخبن 85 مئتاويت بدليت سرح كم استملأن كلتا 200 حدن دك قرش زركبوهم 341 زيغاتات اب وصاي ناي شغله عدل كرخبون كلو 4350 كلتا وصافين دما ناب هاجر أتيم كسرحو بمسرات أواج 227 إزبار كلتشحن كلتن قبوء مزقبا كم استخايد لهم بالزرزر أقريبهم أب زمدناتات عيوخا كابز قربو كلتشحن 438 كركرات أتم 9 شدشتن مئتاويت بعرق كم زدق أسو تقاليسهم أما وداتا تساتفتي نزقربت صبصات مركس بمقبار دحرزة كايد وزته نتقبارو وتنسرح كلتشحن 25 زحقز هناصير إتوتاتن لبواتاتن أقريبهم منستر لؤل أبزهبت مزازم قال صقاتاتك بوحللن وصيتاون منقد تطقيمك محبراو صقاماتك مقلال أقدس كم زخونه بمتقاس أبز حلفة عمت بستبقاقسه موقات قرأتي لمدتات بحفشة مؤواج ناسا كاب مخنشاب دما بقندو أبزوب عن سباست مزقب عوث أبكالو سباتات بستود دبا بالكا اكسر حلو الزخاخيرام بايتو زبا عن سبات فتعملنا تاكل شن 24 كسلاسل استوتون مدبات المعات بحفشة بهزبن سراويتن بملكع وفراتات تعامون وزيتهم من دما بفلاي زقمقما أخيبا بعسر شمون تتحساسا كايدو صحف بايتو ممر سليمان محمد نور أبزهابو مخفة غال أبز عمت زي مسرح زالاتاتن كترتاتن مهنات بيقاتات كمون مخلالن معك أبن حرم حزات استخايد حيال تعري تبو زيت كم ترخبو بمتكاس بزبالته كدفالو الزخاخيروم
አባላት ባይቶን ዘቀረበ ጸብጸባ ድሕሪ ምልካት ምሕደራ መሬትን ማይን ብዕቱብ ክትሓዝ መውርጻጽ ምሕደራ አብያተ ትምህርትን ዕቤት ትምህርቲ ዝደፍእ ብምዃኑ ክስርሓሉ ዓቕሚ ሙያውያን ምብራኽ ስልጠናታት ብስሩዕ ክወሃብ ተሳትፎም ኣብ አብያተ ትምህርቲ ክዓቢ ኣብ ምግታእ ክሽቦ ደቂ ኣንስትዮ ደግሲ ከይጋጥም ህዝብን ዝምልከቶም አካላትን ብጽኑዕ ክሕዝዎ ከምኡ እውን ኣብ ማእከላይን ካልኣይን ደረጃ ኣብ ደቂ ኣንስትዮ ዝረአ ምቁራጽ ጠንቁ ተለልዩ ፍታሕ ክናድየሉ ተላብዮም ኣብ መወዳእታ ባይቶ ሓደስቲ ዝህነፃን ጽገና ዘድልየንን ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ከከም ቀዳምነተን ክጻፈፍ ዳግም ዝተኸለሰ ታሪፍ ምዕባል ስፖርት ብዝለዓለ ክስራሓሉ ጽሩይ ማይ ንምርካብን ሙሓስን ዝካየድ ጻዕሪ ድማ ብዝሓይለ ቅጽል ዝብል ውሳኔታትን ልዋታትን ኣመሓላሊፎም ኣማሓደር ዞባዓን ሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ብዝሃቦ መዛዚ መቓል ውሕስነት መግቢ ኣብ ምዕቃብ ማይን ሓመድን ስለዝምርኮስ ትሕቲ ባይታዊ ምንጪ ማይ በምህብታም እቶት ምድንፋዕ ብዝለዓለ ክስራሕ ድሕሪ ምዝኽኻር ኣብ ትምህርትን ጥዕናን ዝግበር ጎስጓሳትን ምስራጽ እጃም ኩሉ ዝምልከቶ ኣካል ክዓዝዝ ፀዊዑ ኤርትራውያን ክኢላታት ኣብ እግሪ መኸል ብዘካይዶ ዳህሳሳዊ መጽናዕቲ ተወሳኺ ብርቂ ጥንታዊ ኣስራት ህይወት ተረኺቡ ነቲ መስርሕ ኩዕታት ዝተኸታተለት ወኪል ኤሪና ሸዊት ገብረ ብርሃን መልክዕ ጸብጻብ ዘዳለውቶ ትሕዝቶ ኣብርሃም ዓንደ ማርያም ከቕርቦ እዩ ኣብ እግሪ መኸል ንዞባ እምነ ሓይሊ መዓል ዓሓ ተባሂሉ ኣብ ዝጽዋዕ ከባቢ ብዝተኻየደ ዳህሳሳዊ መጽናዕቲ ተወሳኺ ኣስክሬናት ሰብ ከም ተረኽበ ተሓቢሩ በቲ ካብ 9 ክሳብ 18 ታሕሳስ ብኤርትራውያን ክኢላታት ዝተኻየደ ቅርስታት ናይ ምድሓን ስራሕ ዓሚቕ መጽናዕቲ ዘድልዮ ክልተ ኣስክሬናት ናይ ሰብ ከም ተረኽበ ኣብ ኮሚሽን ባህልን ስፖርትን ክኢላ ስነ ጥንቲ ዶክተር ኣብርሃም ዘርአይ ገሊጹ እዚ ኣብ ከባቢቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ዝተዳህሰሰ 3 ኣስክሬናት ዝተረኽበ ኣስራት ህይወት ኣገባብ ኣቀባብርኡ ፍሉይ ኮይኑ ዝተፈላለየ ዓቐን ዘለዎ ብነሓስ ዝተሰርሐ ኣምባራት ናይ ኢድ ሰንሰለት ዕንቁታትን 14 ዓታሩን እውን ከም ተረኽበ ዝጠቐሰ ዶክተር ኣብርሃም ዕድምኡ ብንጹር ንምፍላጥ ምስ መሻርክቲ ብምውሃድ ተወሳኺ መርመራታት ከካይዱ ምዃኖም ሓቢሩ ቦታታት ንረክብ ኢና ኣስራት ናይ ኣስከሬን ከም እግሪ መኸል ግን ኣብ ሓደ ቦታ ኣብ 3 ኣስከሬናት ክንረክብ ንፈረማ ግዜ معنا ከም ተመክሮ እትገባባ አቀባብራውን ከም ዝዝበልኮ ፍሉይነት አለው ካብ ትሕጂ ንኽተሎ ኣብ ስርዓት ሃይማኖታትና ንገብሮ ናይ አቀባብራ መስርሕ ዝተፈለየ ስለምንታይ ዝፍለጥ ቶም ሙስኦም ዘሰኒዎ ኣቑሑት እቲ ዓይነት አቀባብራውን ዝፍሉይ ሙስኦታት ንረኽቦም ዘለና ሕጂ ናይ ስራሕ ስራሓት ኣምባር ከምዚ ዝብጦ ዝመስል ነገራት በቤትሮ ዝተጸርቡ ዕንቁታት ደሰኒ ወነት ማቅር ማለት ቶም ናይ ካይላ ስራሓት ውን ገዛርሶም ብዙሕ ሓበሬታ ዝህቡ እዮም ስለዚ ምትእስሳር ናይዞም ናይ ተዓስከሬን ናይዞም ዝጠቕሶም ዘለኹ ናይ ስልማት ኣቑሑን ፍሉይነት ናይ መቃብር እሱ ማለት እዩ ኣብቲ ዳህሳሳዊ መጽናዕቲ ዝተሳተፉ ክኢላታት ብወገኖም እቲ ኣገባብ ኣቀባብራ ናይ ቅድመ ምትእታው እምነት ክርስትና ዝነበረ ምዃኑ ዘንፍት ሓበሬታ ከም ዘሎ ብምብራህ ህዝቢ ቅርሲ ኣብ ዝረኽበሉ እዋን ዝህቦ ዘሎ ቅልጡፍ ሓበሬታ ንደረጃ ንቕሓቱ ኣብ ዕቃበ ቅርሲ ዘርኢ ስለ ዝኾነ ትቕጽል ተላብዮም ክልተ ኣስከሬን ረኺብና ተሓደ ዳርጋ ሙሉእ ክንብሎ ንኽእል ኢና ማለት እዩ ብጀካት ብማይ ተጋሂጹ ዝኸደ ምስኡ ብዙሓት ዓታሩ ከምኡውን ኣብዚ ሕጂ እዋን ምስ ንቡር ኣቀባብራ ዘይንሓስቦም ኣሰራት ናይ ዓታሩ ክንብሎ ንኽእል ናይ ኣምባር ሓፂን ሰንሰለት ረኺብና ምስኡ ኣብቲ ሓንቲ እውን ከምኡ ማለት እዩ ተመሳሳሊ ምስቲ ነብሶም ኣብቲ ውሽጢ ነብሶም ኣብ ናይ ኢዶም ተቐርቂሩ ንረኽቦ ኣምባራት ረኺብና እቲ ኣቀባብራ እዚ ክንሪኦ ከለና ካብቲ ኣብዚ ሕጂ እዋን ኣገባብ ኣቀባብራ ንጥቀመሉ ኣብ ክርስትና ኮይኑ ኣብ ምስልምና ቁርፍል ይብል ምክንያቱ ኣብዚ እዋን እዚ እንተሪኢና ምስ ንብረቱ ዝቕበር ሰብ የለን ኣብ ቀደም ግን ኣብቲ ቀደም ክንብሎ ከለና ሕጂ ቅድሚ ምትእትታው ክርስትና ነበረ እምነታት ብዙሕ ኣብዚ ከባቢ ዝነበረ ሰብ ብድሕሪ ሞት ላይፍ ኣፍተር ደዝ ዝብል እምነት ስለ ዝነበሮም ኣብቲ ቀባብራ ምስ ንብረቶም ክቕበሩ ንሪኦም ኢና ማለት እዚ ብዝረኺብናዮ ዘለና ቀባብራ ሕጂ ክንሪኦ ከለና ምስቲ ሰብ ምስቲ ንብረቱ ቅበር ካልእ ዓይነት እምነት ኣምልኾ ከም ዝነበረ ከመልክተልና ይኽእል እዩ እዚ ሕጂ ተረኺቡ ዘሎ ኣብ ናይ ልምዓት ቦታ ተረኺቡ ዘሎ ሳላ ንቃሓት ናይቲ ማኡ ዝወፈሩ ተሓቢርና ኣለና ብኣጉ ኻኒ ናይ ድሕነት ኩዕታ ተገይርሉ ይእከባሎ ሕጂ ከምዚ ዓይነት ኣጋጣሚ ክርከብ ከለኻ ህዝቢ እኳ ድሓን ንቑሑ ይሕብር እዩ ስሕት ኢልካ ዝረአ ናይ ምጉሓፍ ወይ ከዓ ካልእ ሓቢእኻ ምስዋር ኣሎ ግን እዛ ገዳስነት ከም ዘለዎ በዚ ሕጂ ትጎብና ዘለኹም ጎስጓስ ኣገዳሲ እዩ ታሪክ ናይ ሕብረተሰብ ታሪክ ናይ ሃገር እዩ ስለዚ ሕብረተሰብ ነቂሑ ነዚ ትካል ቀረቡ ትካል ኣሎ ኣብ ምሳን ዘዋታት ኣሎ ወከልትና
أبزوان تحبيرهم كاني بأبو خندحنا خلينا ዋና ዳይሬክተር ክፍል ባህልን ስፖርትን ዞባ ደቡብ አቶ አብርሃም ዮሐንስ ድማ ኣብቲ ሞያ ዝነጥፉ መንእስያት ንዝገበርዎ አበርክቶ ብምምጓስ ንምትሕብባር ብምሕዳር ዞባ ኣመስጊኑ ኣማሓዳሪ ዞባ ደቡብ አቶ ሃብተ ኣብ ተስፋጽየን ብወገኑ ሞያውያን ናይ ተዓውዲ ንዘርኣይዎ ናይ ስራሕ ወኒ ብምምጓስ ብውሽጣዊ ዓቕሚ ዝካየድ ዘሎ ናይ ኩዕታ መደባት ዝያዳ ሓላፍነት ዘሰከም ብምዃኑ ሞያውያን ዜጋታት ነዚ ተረዲኦም ዝያዳ ዕቱባት ክኾኑ ጸዊዑ እግሪ መኸል ካብ ከተማ መንደፈራ ንሸነኽ ደቡባዊ ምዕራብ 7 ኪሎ ሜትር ርሕቃ ትርከብ ኣብ ዞባ ዓንሰባ ሎሚ ዓመት ካብ ዝተዘርአ ልዕሊ 58,000 ሄክታር ካብ ናይ ዝሓለፈ ዓመታት ዝሓሸ እቶት ክርከብ ትፅቢት ከም ዝግበር ተገሊጹ ወኪል ኤሪና ሃብተ ግርግስ ተስፋ ማርያም ዝዳለወ ጸብጻብ እልልታ ሃብተ ማርያም ከተቕርባ እያ لما عمت أبزبا عن سوا زنبر حطور كرامات بسعرن تجهاتن حرستو تسني أب عبيت أتوت حرشة أبركتو كم زجبرة كبجنفر حرشة استرخ وحبريتا أفليتو أبتجنفر حلفت أهار بقلي وزارو كبرى قبر مسكال أبزها حبريتا زوق عزنا بزرق حقيهم بعقنو زحشة من بارب متكاس حمتان شمون تنشعن 245 هكتار كزراء كم تخالة الزدما كابتن كلتشان 23 بشدشة ميتويت كب كم زبل أبريهام كابستزر أسفحات مريت أت 4 كلتنت بخلتا ميتاويت بلتوك 31 نت بحدا ميتاويت مشلا 8 نت بحمش ميتاويت نايقب أزرتي 9 نت بشوعة ميتاويت دمات رتات مخانو زحبرت وزر كبرى مروت زر بلتوك سرناي سجمن عفون ربح مهرتي هيب كم زلو هكن زيبا بزحلف عامة استخايدا مدبات معك أماين حمدن مفواس ماي كعتات مجراف من الدلدالن متتتاو مروت أزرتي كم مدكوعن من السلاسن أبعبيت مهرتي تراكم زنبرو قليتا وزارة كبرى أما وداتا مينيستر حرشا كاب كلتشعن 24 كساب كلتشعن 28 زرقاح نيحامش عمل استراتيجيكا ووتن ما أزاو مقبين نخلو أب كله أوطيو أبزنك أساق لزالو حرسات نمعواتو بنقحال كساتفو تويها ናብ ካልእ ዜና ምስ ንሰግር ጨንፈር ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንጥዕና ዝምልከት ኣስተምህሮን ርእሰ መምህራን ከምኡውን ወከልቲ ኣብያተ ትምህርቲ ንኡስ ዞባታት ጊንዳዕ ሽዕብ ባፅዕ ፎሮም ገልዓሎን ወዲቡ ኣብ ተኸ 14-16 ታሕሳስ ኣብ ሓውሲ ከተማ ፍሮ ዝተዋህበ ኣስተምህሮ ሓላፊት ኣሃዱ ጥዕና መምህር ሰማይነሽ ከበደ እቲ ካብ መባእታን ኣብ ማእከላይ ደረጃ ብዝተሰጋገረ ኣብያተ ትምህርትን ዝምህሩ ዝተዋህበ ስልጠና መንብሮ ብሜላ ዝብል ዓይነት ትምህርቲ ንምትእታው ምስ ዝሕግዝ ኣገባባት ንምልላይ ዝዓለመ ምንባሩ ገሊጻ حلاف ባህሊ ስፖርትን ጥዕናን መምህር መሐመድ ዓብደላ ብግድኡ ተኣስተምሮ ኣካልን መቐጸልታን ናይቲ መስርሕ መሃር ምስትምሃርን ምሕያል ክውደብ ጸንሐ ስልጠናታት ከም ዝኾነ ብምጥቃስ ኣብ መነባብሮ ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ተምሃሮ ድማ ብፍላይ ዝህልዎ ጽልዋ ቀሊል ስለ ዘይኮነ ብዝሓይለ ክስራሓሉ ኣዘኻኺሮም حلاف ቤት ጽሕፈት ኣብያተ ትምህርትን ዝባፍሮ መምህር እስማኤል ዓሊ በወገኑ እቲ መደብ ኣብ ኣቃውማን ንጥፈታትን ክለብ ጥዕና ኣብያተ ትምህርቲ እውን ሓጋዝ ስለ ዝኾነ ኣብ ዝቕጽል ውፅኢታዊ ስራሕ ንምስራሕ ብዝለዓለ ክድፋኣሉ ተላቢዮም ኣብ ዝሓለፈ ቅንያት ኣብ ኩለን ንኡስ ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ኣካላዊ ምንቅስቓስ ዘተኮረ ስልጠና ንመምህራን ከም ተዋህበ ዝዝከር እዩ زوركم تعذبت السعودية ዜናታት ወጻኢ ደጊምና ንምክታልኩም ብኽብሪ ንዕድም ዜና ወጻኢ ጀርመን ንቁፅሪ ሰራዊታ ብልዕሊ 50,000 ክትዕብዮም ምዃና ሚኒስትሪ ምክልኻል ሃገር ገሊጹ መሰረት ሓበሬታ ናይቲ ሚኒስትሪ ኣብ ዝእዋን ዝኣስታት 180,000 ዘሎ ቁፅሪ ሰራዊት ጀርመን ኣብ ዝመጽእ ዓመት ናብ ልዕሊ 230,000 ክብል መደብ ኣሎ እቲ ውጥን ወታደራዊ ዓቕሚ ሃገሩ ክምባልን ጠለባት ኔቶን ምላን ምዃኑ ሚኒስትር ምክልኻል ቦሪስ ፒስቶሪዮስ ኣፍሊጦም ኔቶ ዓቕሙ ንምድንፋዕ ኣባል ሃገራት ቁፅሪ ሰራዊተን ክብከብላ ጻውዒት ከቕርብ ጸኒሕሎም ጀርመን ሙሳኽ ቁፅሪ ሰራዊት ጥራይ ዘይኮነት ውንኖ ኣጽዋር ብዓይነትን መጠንን ክምንባል ትሰርሕ ከም ዘላውን ገሊጻላ ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ዝተኸስተ ፀጥታውን ወታደራውን ፀገማት ሃገራት ኤውሮፓ ወታደራዊ ዓቕመን ንምድንፋዕ ይንቀሳቐሳ ምህላውን ይሕበር ኤውሮፓ ሕብረት ኣብ 2025 ንዩክሬን 31 ቢልዮን ዶላር ፋይናንሳዊ ደገፍ ከም ዝገብር ኣፍሊጦ ዝዓበየ ክፋል ናይቲ ደገፍ ኣብ ባንካታቱ ኣድስኪልዎ ካብ ዘሎ ገንዘብ ሩስያ ከም ዝሰጋገር እቲ ሕብረት ገሊጹሎም ኤውሮፓ ሕብረት ኣብ ውሽጢ 3 ዓመታት ንዩክሬን ኣስታት 134 ቢልዮን ዶላር ዝዋግኡ ወታደራዊ ሓገዝ ከም ዝገበረ ጸብጻባት ይሕብሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብሪጣንያ ሰብ ኣልቦ ነፈርቲ ፈጣናት ጀላቡ ፀረ ነፈርትን ካልእ ስራቕ ኣጽዋርን ዘጠቓልል ናይ 286 ሚልዮን ዶላር ዝዋግኡ ተወሳኺ ወታደራዊ ሓገዝ ናብ ዩክሬን ከም ትልእኽ ኣፍሊጣላ
بخال وجن بولند نيوكرين كتحجزا كتبن تصتاو دحنتها بحدقا خمزي تودق أفليتا زتحبري يوكرين كبولند توسعوا تدراو دقف دحر محتاتايم هاغورون نيوكرين زاقيت أستاذ 5 بليون دولار زقمتو تدراو دقف كمز قبرت زقلتسه من يسر مكلخال بولند توسع خطلق عقمي يخون مدب كمزي بالله أنا زيروم منيستر مكلخال بولند هاغورو تصتاو دحنتها خم تقدم بمتكاس ناب يوكرين تلقو دقف كتقوارصو خم تقل أقدمو تنكيقيم بولند ترايز كونت بركت زبلا خلوت اول هاجرات كيدان سمين اتلانتيك نيتون نيوكرين زغبرو دغف لعل عقمن نخوني مصخم زلو كحبرا صنحينا لوا ام نيجيريا بصنبل فيستيفال بستخست حدغا زغدكت بوحدو 35 سبات كم زموتو معكنا زينا اقالحن بتحدغا سياد زركبوم اما يتقوسيلم بمهلاوم قطر موتات كزايت كم زخل قمتات اللوم اتقستت كونيل كاس فصمه خون كم زخل زعمتو سمز زتا نيجيريا حيلو طرطرات اب تحت قيدي كم زاتو غليصم ام نيجيريا خمس ريوزي كغاطم ناي فلما خمس يكونس توسط صبصبات بسنكو هيوتو زحات سبات كم زطف يردو أوروبا حبرت على الإتاو بإلكتريك زنقاسات كركرت زوايت بابليك شاينا دحر زوسنو وسخ كرص تفطيرو زلو نقداو زي مقداو بزته قعرف كم زقبا جرمن غليصا ات نقداو زي مقداو نخلتيو مغنات بالوتا خم تصلوز تقسه مرح منغس جرمن اولاف شولز هاغورن مهدو ترا خم تصاوت حبيرلهم أوروبا حبرت على الإتاو نايتن تشكركرتن استا 37 ميتاوي توسخ كرص دحر موسانو اما غخلتيو مغنات صنح نقداو فليات مليسو كم زخرره زفلتيوم تشاينا نتزي مقداو بزتن معراف كم تسرح بمتكاس أوروبا حبرت مساسال سقمتي كوسد كتصوع صنيحلا أمريكان كندا نون اب لعل بإلكتريك زنقاسات كركرت تشاينا ناي 100 ميتاوي تقرص كم زوسنا يذكر السقمتي اكل ناي تقطباو قسقاسان مدرات ككايت صنحه قداماو تصابوتات مخانو تشاينا كتوقس صنيحلا نابلوم عسرات حساس أبزوج حليتي أبتشيله 5.3 ريكتر من كتكات مدري تخسيتهم بتاع معروا وقفال تشيله زقات متفترة واحدة جاب هي واتساب زور زقودات كوانت زيله أمنوات عنوات كم زور ده سمز تهاجر حبيرهم زحلف سمنون أبتشيله بستخسته 6.3 ريكتر من كتكات مدري تمساسال خسارة كم زور ده ذكريهم دبوب أمريكا ويتهاجر تشيله بحدة جاتات من كتكات مدري بترجع جامي كابس تقع هاجرات يا زيناتات المزام أرسال زينة كرقملكم استكبر مدبات بعلاماتات الرأي المنستري كم إذن كم زقباء منستر لول قبل أباد زخاخيرا بايتو زبا عن سبات فتزام نستوتون مدبات المعاد زقم أخيبا أفكرن أكايدو اب اجر مخل نو زبا من حيلب استخايد اساسا مصنعتي بركيت انتو اسراتي وترخيبو جرمن قطر سراويتا بالعلا 50 شيح كتعبيه مخانا غليزا أوروبا حبرت اب 2025 يوكرين 31 بليون دولار فاينانساو دغف كم زغبر افيتو اب نيجيريا بسنه حدقا تغدر وفدو 35 سوات كم زموتو تغالحو بارك زغركم تعذب تحفش او زيناتات اب سزازي ملوس لم كتالكم نمسجن مصرف مدباتنا نحدقكم بوغنا برومشت